كابزي أسمرا كابز مدبرو استدينا سيدة دمت حفاش إرترا أقرقلو تقرنيا زي خبر سلامتنا بمقدام زيادات وشتهاجر نوطان حيزنا لكم قريبنا لنا زي خبركم سمعتنا كم يترفدوا بقدام نت أرستا زينا نهم نبرت دهلا قرب ستة ما يفتح كنا ديال لحاتيتهم أبنو زبا هايكوتا مريتشا تاش مغالطات عرقي تخايدو هاجرو محبر چنفر زبا عن سبا نقحات بمرة خاصية المتات موقات أب حقا السمينار تخايدو أبنو زبا ترونا نسقماتو مهارة حقزنا وتتمرتي تغيروم كاب زيناتات وصاي روسيا زتراقق كروز بالستيكن ميسايلات بعوت كم زون شفت تقلص اللام أمريكا قبل على شوعاتنا ب5 بليون دولار زواجو فريات أوروبا وحبرت كرز والصين أمريكا إسرائيل قبل على إيران سقطن مفتار متحبارن كم زحيلا قليسن قطبا تشاينا أوشتي أستا 3 عامات زتحاتمت أن عبيت كم زمزقبه يقلص اللهم مسكندي ندبتا زينينا تنحنا زينا زقرب لكم يوناس أبراهامي زرزرا زينام نبرتي من محدار كابي جمهيلة دربشت نوران دحلن نوزبا دهلاك نعلتا من نابرو بألتاز تقولو زلو حسرز تروي ستما يفتح كنا ديالو مسمى حداري زوبا سمينا وكيح بحري أبز قبرو ركب حاتيتهم أبتي بعصرت واربعة تقم تستقبر ركب بريغيدر جنرال تقل لبسو قرب تروي ستما كندم حنقو خوين مهلا بمحمدار زوبا كم زقنزب تقيسو بسرطا فتح نمساز حاتو غزين سقاتاتن قليل سلازي كونه قدا غزياو فتح نمتتاو صعرتات تيكات كم زلو أجنزيبوم صقاتات بحر بحفشة هبت عسى دما بفلاي معبال بزعبا زكاة زلو صعر دما بريغيدر جنرال تخلى منقستي نقففت عسى نمبتبع نيلقح عدلات بمقفات زمناوين جلابون بقوع مسارحتاتن كم زونون خقبر مصنحن مهلاون نمن مابروم أبقمت متاو دما نقل كابلقحم كم سرزولون بمحبر طلباتهم تماليو مهرتو مع دقاتات وشتهاجر زبز حل من قد كنادي قليسوم كاب كتما بازع نشينخ سمينا ومبراق أستا 6 كيلومتر حقا تركب نوزوبا دهلاك بمقفاف عسا نقدن موقاسن زنابرا لعلي 600 استرابيتات يقمت أما حدار زوبا سمينا وكيح بحري بريغيدر جنرال تخلو لبسو بعسر توصل تقمتون منقستي بالعلي 5.4 مليون نقفة أم محدارات كابي دور بشتن دحلن زهانصو زلو مخزنن مع منقصي ناشتو عساتاتن كومون أم محدار كابي جميهيلة تتغيل زلو أب صبغ درجة زركب قرب شورا كم تعذبن مسكيلاتات نبرتن كم تزراربن زذكريم أبو عسر توكلت محدار كابن زوبا هايكوتا مريجاتا شمغالتات عركي تخايدوم بتي كاب كلت محدارات كاب حوس كتما هايكوتا ألبو بالكاي بولتوبيان غراشا هاشينكيت هادم دمي ليباياي غواش فيسكون غروسن زتخايد مريجاتات أمنو سكف محدار كابي حموش زابالات شماغل عركي تمريزام እቲ ዕላማ ድማ ኣብ መንጎ ውልቀ ሰባትን ዓድታትን ዝኽሰቱ ግርጭታት ንባህልን ልምድን ሕብረተሰብ ኣብ ግምት ብዘእትዎ መልክዕ ብሽምግልና ብምፍታሕ ኣብ ትካላት ፍትሕን ዝረአ ፃዕቅን ምምላስን ንምቅላል ዝዓለመ ከም ዝኾነ ኣመሓዳሪ ንዞባ ሃይኮታ ኣቶ ሸኸዲን ሳልሕ ኣረድዩ ዝተመርፁ ኣባላት ሽማግለታት ዕርቂ በጎኖም ዝተሰከሞ ረዚን ሓላፍነት ተገንዚቦም ክብርታት ሕብረተሰብ ዘማእከለ ርትዓዊ ሽምግልና ንምውሓት ዘለዎም ቁርብነት ኣረጋጊፆም هاجروا محبر دك أنستي إرتراج أنفر زوبا عن سبا نقحات أبالاتو بمبرخ هاستي لمدتات موجز على سيمينار بعسر تتقمتي أب حق زكايدوم أبتي أبغى داسنت ودابن محيال كل مديو عقمتات دك أنستيون زتزتيلو سيمينار ندك أنستيو كابتمرتن معبالز عنك سنزلو مرعى تحت عدمه كومون قد يتعناون سنا أمراون صعبين الزجبرن زلو مخنشاب نموجات بنقحات كسرح تزتيوم بزي كازي هاجروا محبر دك أنستي إرترا
أوشتي 4 عامات عدميو أبز السلاسلون تفتاز نبرة بلجاتات حصرتاتن بمنصر كبصح زغبا شتوتات تغليصوم تساتفتي بጉጅለ ተጠርኒፈን መናብሮን ዘመሓሻሉ መድያት ክድፋሉ ኣብ ሻሙናይ ክፍሊ ዝንዘቋረጻ ተማሃሮ ድማ ፍታሕ ክናደለን ሞያ ዝቀስማሉ ባይታ ክፍጠረለን ተላብየን ኣብ ማሓዳሪት ንኡዝባ ሓጋዝ ወይዘሮ ኣምና ሓጅ ዑስማን ኣብ ዝሃበቶ ቃል ደቂ ኣንስትዮ ንዘጓንፈን መሰናኽላት ተጊረን ውሕስ መናብሮ ከረጋግጻ ዘካይዶ ጻዕርታት ክዕዝዛ ብምዝኻር ንግድያት ፌስቱላ ምሕጋዝ ተስታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ ትምህርቲ ምሕያል ከምኡን ውዳበ ደቂ ኣንስትዮ ንምድንፋዕ ካብቶም ዕቱብ ቆላሕታት ዝወሃቦም መደባት ከም ዝኾኑ ኣብሪሃም ቤት ጽሕፈት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣምኑ ዞባ ጾሮና ጽጉማት ተማሃሮ ብሰንኪ ቁጠባዊ ሕፅረት ካብ ትምህርቶም ከይሰናኸሉ ብዝብል ዕላማ ን51 ዝተፈላለዩ ተማሃሮ ናውቲ ትምህርቲ ብሓገዝ ኣረኪቡ ኣብቲ ናይ ምዕዳል ስነ ስርዓት ሓላፍቲ ቤት ጽሕፈት ኣቶ ምስግና ፍሳሐ ተማሃሮ ማዕረ መዛኖም ትምህርቶም ብግቡእ ብምክታል ተወዳደርቲ ክኾኑ ከም ዝግባእ ተላብዩ ብዘይካዚ ስፖርታዊ ንጥፈታት ንምሕያል እውን ንቤት ጽሕፈት ሚኒስትሪ ትምህርቲ ኣምኑ ዞባ ጾሮና ናይ ናውቲ ሓገዝ ከም ትገብረ ወኪል ኤሪና ካብቲ ቦታ ሓቢሩም ትከታተልዎ ዘለኹም ድምፂ ሓፋሽ ኤርትራ ኣገልግሎት ትግርኛ እዩ ካብ ዜናታት ወጻኢ ፈለማ ኣሜሪካ روسيا تمالي 17 ጥቅምቲ ዝተራቀቀ ክሩዝን ባለስቲክ ሚሳይልን ብዓውድ ከም ዘወንጨፈት ኣፍሊጣ ሚኒስትር ምክልኻል ሩስያ እቲ ፈተና ኣካል ወተሃደራዊ ልምምድ ኮይኑ ዓቕሚ ምክልኻል ሃገሩን ምጉልባት ዝዓለመ ምዃኑ ይገልጽ እኳ እንተሎ ናብ ኣሜሪካ ዝቐንዐ መልእኽቲ ከም ዝህልዎ ወተሃደራውያን ተንተንቲ ይእምትለዉ ፕረዚደንት ቭላድሚር ፑቲን ሃገሩ ዓቕሚ ምክልኻል ንምድንፋዕ ማዕከላዊ ርሕቀት ሚሳይል ናይ ምምዕባል መደባት ክትቅጽሎ ምዃና ብ11 ጥቅምቲ ምሕባሩ ዝዝከር እዩ ኣሜሪካ ናይ ማዕከላዊ ርሕቀት ሚሳይል ኣብ ዞባ ኤስያ ክትተክል ምዃና ድሕሪ ምሕባራ ሩስያ ኢዳ ኣጣሚራ ከም ዘይትዕዘብ ክትገልጽ ጸኒሓ ኣሜሪካን ሩስያን ንምፍራይ ናይ ማዕከላዊ ርሕቀት ሚሳይል ዝገትእ ቅድሚ 30 ዓመታት ዝኸተሞ ውዕል ድሕሪ ምፍራሱ ኣብ ውድድር ምዕባል ናይ ኣጽዋር ክሽመማ ከም ዝኽእላዩ ክሕበር ጸኒሑ እቲ ተርእዮ ኣህጉራዊ ጸጥታዊ ስጋት ዝፈጥር ምዃኑ ነቲ ኩነታት ብቐረባ ዝከታተሉ ዘለዉ ተንተንቲ ይሕብሩሎም ምምሕዳር ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ 7.5 ቢልዮን ዶላር ዝዋግኡ ፍርያት ኤውሮፓዊ ሕብረት ዝወሰኑ ናይ 25 ሚታዊት ወሳኺ ቀረፅ እታው ትማሊ 18 ጥቅምቲ ተግባራዊ ገይርዎም እቲ ወሳኺ ቀረፅ መልሰ ግብሪ ናይቲ ኤውሮፓዊ ሕብረት ንኩባንያ ኤርባስ ዝገበሮ ዘይሕጋዊ ከም ዝኾነ ዝተገልጸ ድጎማ ምዃኑ ቤት ጽሕፈት ግምጃ ኣሜሪካ ዝሕብር ዘሎ ዓለማዊ ውድብ ንግዲ እቲ ኣብ ልዕሊ ፍርያት ናይቲ ሕብረት ዝተወጠነ ቀረፅ ክትግበር ኣብ ዝሓለፈ ሳልስና ኣሜሪካ ፍቓድ ከም ዝሃበ ኣይርስዕን ብሰንኪ ስጉምቲ ኩባንያ ኤርባስን ፍርያት ነቢት ፈረንሳን ሕልፊ ካልኦት ትካላት ኤውሮፓ ሕብረት ክህሰዩ ከም ዝኽእሉ እዩ ዝእመት ዘሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኤውሮፓ ሕብረት ተመጣጣኒ ዝበሎ መልሰ ግብሪ ከም ዝህብ ይሕብር ብምህላው ንግዳዊ ዘይምቅዳው ክልቲኦም መሻርክቲ ወገናት ክገድድ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ እቲ ንግዳዊ ዘይምቅዳው ኣሜሪካ ኣብ ልዕሊ እታው ኣሉሚንየምን ሓፂንን ኤውሮፓዊ ሕብረት ወሳኺ ቀረፅ ድሕሪ ምጽናዓ ከም ተኸሰዩ ዝግለጽ ዘሎም ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ጸቕጢ ንምፍጣር ከካይዶ ጽንሐ ጻዕሪ ከም ዝሐይሎ ኣፍሊጠን እተን ሃገራት ነዚ ዝሓበራ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁን ጸሓፊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ማይክ ፖምፒዮን ብትማሊ 18 ጥቅምቲ ኣብ ከተማ ኢየሩሳሌም ኣብ ዘካይዶ ርክብ እዩ ኢራን ዝዓበየት ጸጥታዊ ስጋት ዞባ ማእከላዊ ምብራቕ ምዃና ዝኸሰሳ ኣሜሪካን እስራኤልን ኣብቲ ዞባ ከተስዕቦን እትኽእል ስጋት ንምዕጋት ሓበራዊ ምትሕጋዝን ከም ዘበርትዓ ሕጂ እውን ኣፍሊጠን ቀንዲ መቀናቐንቲ ኢራን ኣብቲ ዞባ ዝኾነት እስራኤል ኣብ ልዕልታ ሃገር ኣብ ትገብሮ ጸቕጢ ሓገዝ ኣሜሪካ ኣገዳሲ ምዃኑ ክትገልጽ ምጽናሓ ዝፍለጥ እዩ ብኒክለሳዊ መደባት በቲ ሓደ ብጉዳይ ወሽመጥ ዓረብ ድማ በቲ ካልእ ምስ ኢራን ጽንሓ ዘይምቅዳው እናኸረረ ዝመጽእ ዘሎ ኣሜሪካ ኣብ ልዕሊያ ክትገብሮ ጽንሐት ቁጠባውን ወተሃደራውን ጸቕጢ ተሐይሎ ከም ዘላ ጸብጸባት ይሕብሩ ብምሕዳር ፕረዚደንት ትራምፕ ብኒክለሳዊ መደባት ኣብ ልዕሊ ኢራን ተደጋጋሚ እገዳታት ከም ዘጽንዕ ዝፍለጥ ኮይኑ ኣገዳሲ ምስ ዝኸውን ሕጂ እውን ተወሳኺ እገዳ ከጽንዕ ከም ዝኽእል ይሕብር ኣሎ እምበኣር ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ዜናታትና ቅድሚ ፍጻምና ንምዝኽኻር ቀንዲ ነጥብታት ዜና ክንደግም
نبرت دهلا قرب ستماي كفتح كناديلو حتيتهم أبنو زباحي كوتا مرجعتاش مغالطات عرقي تخايدوم حماده چنفر زوب عن سبا نقحت مبرر خاصيت الممتات نموغاد اب حقا سمينار كايدوم خبجانات وصاي روسيا زترقق كروز بالستيك مسايل بعوت كم زون شفت افليطام امريكا قبل علي 7.5 بليون دولار زواغو فريات اوروبا حبرت قرص وسينام زينا ابزي تفصيمو